سلام سلام زخبركم أحوات كمية تغنيو كلاتكم أقاب زلهم تبوك أنهم كتكونوا تسفان داقبركو أنا ونبوغني تبوك أني بلكم نيلو معنت نسر حم باري كم زاتري وادو لهم أزيا قلال أزيا خات عمتي درار كنسرحنا هم دما زي جوس مالتي كتفتوا تسفان داقبركو كسام مجرشتا مسايت انحيوهم نتم كل جزء دقفكم داقلتكم تتابعني دقفكم مورالكم أي ثلين نبل مالتي نتم حدش دما سابسكرايب بمقبار فاميلينا إذا channel كتكون عدمكم مالتي حجم بقى نفتي أسرار حاخنا أكينا مجمرتا كم زتريعو دلخم دنش كمتري مالتي حجي أبزتي عاقل ندقملو كم ناي فاميلي مبزحنا مالتي هم تناي فاميلنا عاقل إنا خن دقم كنوحدو ويكا أخنا بزحون نخل مالتي وإتي دنش قريفة قرب أرقى قبيلة خمت رؤي حجز ولافت أماتات رخماني كم دليتكن وي كم دليتكم غيركم كتمتروا تخليكم أنا قرب أرقى قبيلة اللهو نعو حاتيبة كدالو إمالتي حجزي كن قلوة سلازخنا أب زيتي كتقلوة تخليكم ويدما أب إير فراير مالتيو أنا بزي إير فراير كدقمي أو قرب زيت سلازي بلو نتعناناون اسو يبلز مالتيو أبز حجي كبابي حدا مانكا زيت جيرة كألوي أب إير فراير مالتيو نتي دنشي أب إير فراير إتيون دا بسل خلهم بقري بزخا أنا شغورتي كمتري نتي مقبنا دخوننا مالتيو حجبسي أتي عقنون كم تها مجمرتار بالكم مالتيو كنا بزحو كنا وحدو نخلينا أنا بزي حدا حنتي شغورتي تتكيما لخو أما تاترادماني كم زي نورمال ناي تسابحن نتكامل مالتيو أدقى قبيلة ماتيريال لخو ولا ما تاتراون كم دليت كن كتقبرو تخلي أخن مالتي ولا فري دبلة نحنا إدنا لميدي مثلنا هل جيزي نايت تسابحن زرحو دقة ومتر ناوينا نقاي عفزكن كم دليت كن كير كن كتمترو تخلي أخن حجم بار ماتيرا مسود أخ أني أفتاد سرحلا دستي وي قفح دبلة بادي لاديو أبو هو قبرئي قتيلن بقري زيت هقبرو لي كندتي دادلينا مالتيو إذا عند زيت موتي عفا تسبب سلازخونة بزح دقور كله كي مسلكن مالتي حجم بقري نتي شجرة خاني كن قلوه إنا مالتيو ندارانا كسابك يحدب لنا مالتيو خنقلوه هنجمرينا شجرتي قرب قلو مسبلن بقري كبابي سلسته كوميدرات حين كقبرو لي أبز حجي فريش كوميدرة هتقامات خلاهن ويكا نايتاني كامالتيو كم زيرنا بقري حنسب حوهرم مسبلونتي كوميدرة نخاني قتيلة كلتا مانكا نعشت مالتي تدقيمة دلخو تريو دلخن مالتي كلتا مانكا سالسا كقبرو لي حجنتي سالسا مقلو دخونا نخاني قربتي ماي كقبرو لي مهناتو يبلو المقلوتي كوميدرة اوريدي مايو سلز ود مالتي قتيلنا بقري تعالى شكرتي كنقبرينا ازي اب فريزر حين دقمت ايه كومودماني باربورون مالتي وي بيل بيبر ازي اب فريزر متيرا دقمت كو خاو تتكيما لخو كلت قعكا يرلو لخو مالتي ازي مثاثيرنا اب فريزر نأتو بتعمي ايدي تقمكا بكم زي بحلفي هو خلكا هتسرح كلخا بكا اوتس بيلكا دريحا خاتقبر بتعمي ايدك امي
ሕጂ ነዚ ከዓኒ ቁርብ ኩሉ ክቕሎ ስለ ዘለዎ ማይ ክገብረሉ እየ ከየብዛሕና ማለት እዩ በርበረ ጸሊም ክገብረሉ እየ ቅመም ከዓ በርበረ ጸሊምን ጨውን ጥራሕ ክጥቀም ካልእ ወላ ሓንቲ ቅመም ኣይተጠቀምኩን ወይ ከዓ ክንዲ ጨው ከዓኒ ማጅንያ ተኽልቲ ቬጀታ ክትቕይርኦ ትኽእል ኢኽን እሱ እንዳበሰለ ከሎ ከዓኒ ሕጂ እዚ ከዓኒ ኤግ ፕላንት ወይ ከዓ መለንዛኒ ማለት እዩ ንዕኡ ክመትሮ እየ ሕጂ ብዚ ሕልፍ ሕልፍ ኢለ ክቐርፎ እየ ማለት እየ ተደሊኽን ኩሉ ክትቀርፎ ትኽእል ኢኽን ወይ ከዓ ከምዚ ኣነ ድገበርኮ ማለት እዩ ሕልፍ ሕልፍ ኢልክን ሕጂ እዚ ከዓ እቲ ኣማታትራ ናይዚ ከዓ ከምቲ ድንሽ ጌርና ድመተርናዮ ማለት እዩ ወይ ከዓ ካብኡ ቁርብ ኣፍሪ ነብሎ ምክንያቱ ኣብ ምስ በሰለ ማለት እዩ ከምዚ ጭምድድ ስለ ዝብል ሕጂ ከዓ እዚ ከም ትሪኦ ዘለኽን እቲ ድንሽና በሲሉ ኣሎ ሕጂ ንዕኡ ኣብ ካልእ ሸሓነ ከግልብጦ እየ ምክንያቱ ነቲ ኤግ ፕላንት ወይ መለንዛኒ ኣብኡ ስለ ዝጠብሶ ማለት እዩ ኣብቲ ናይ ኤር ፍራየር እቲ ናይዚ ኣማታትራ ድበልክኾን ሓዊ ህርም ምስ ኣበሎ ወይ ኣብ ዘይቲ ወይ ኣብ ገለ ክንእትዎ ከለና ስለ ብሕልፊ ኣብ ኤር ፍራየር ማለት እዩ ከምዚ ጭምዲ ድብል እክብ ብል እዩ ቁርብ ኣፍሪ ተብልኦ ማለት እዩ ነዚ ከዓ ከምኣ መቲረ ንኩላተን ኣብቲ ባስኬት ወይ ኣብቲ ናይ ኤር ፍራየር ኣብኡ ክገብሮ እየ ልክዕ ከምታ መጀመርታ ድገበርናዮ ከዓኒ ቁርብ ዘይቲ ክገብረሉ እየ ማለት እዩ ሕጂ ብዚ ዝኾነ ቅመማት ደይ ንገብረሉ ወላ ኣብዚ መለንዛኒ ኮይኑ ወላ ኣብቲ ድንሽ ተቐለናዮ ማለት እዩ ኣብዚ ስለ ነእትዎ ወላ ሓንቲ ቅመም ኣይንገብረሉ ኢና ብጀካት ዘይቲ ማለት እዩ እሱ ከዓ ቅርብ ቅይሕ ድበለ ከም ናይ ኣብ ዘይቲ ዝተጠበሰ ንክህበና ማለት እዩ ትሕብሪ ሕጂ እምበኣር ከምዚ ትሪኦ ዘለኽን እቲ ድንሽ ናፍቲ ኦሬዲ ሰሪሕናዮ ድፀናሕና ናውእተየ ኣለኹ ወላ እቲ መለንዛን እውን ከምዚ ኮይኑ ኣሎ በሲሉ ኣሎ ማለት እዩ ክልቲኡ ሕጂ ናፍቲ ሶስ ድሰራሕናዮ ናብኡ እቲና ፅቡቅ ጌርና ከነሕብሮ ኢና ፅቡቅ ጌርና ሓዋዊስና እምበኣር ሕጂ ኣብዚ እንተ ደኣ ጨው ውሒዱ ኮይኑ ክንውስኸሉ ንኽእል ደድልዮ ማለት እዩ እንዳረኣና ሓንሳብ እዚኣ ሕጂ ከዲና ኩሉ እቲ ጣዕሚ ንክወስድ ሓንሳብ ኣብ ሓዊ ከነፅንሓ ኢና ከምዚ ከዓ እሳ ተወዲኣ ማለት እዩ ሕጂ እምበኣረ ነቲያ ካልአይቲ ጁስ ንገብራ ከዓኒ ንዓኣ ደድልየኒ ኣናናስ ክጥቀመ እዚ ሕጂ ኣነ ተጠቂመሉ ዘለኹ ፍሮዝን ኣናናስ ተጠቂመ ፍሬሽ እውን ክትጥቀማ ትኽእል ኢኽን ንዕኡ ፈሳሲ ከዓኒ ማይ ተጠቂመ ኣለኹ ቀፂለ ከዓ ሕጂ ክልተ ማንካ ሽኮር ክገብረሉ እየ እንተ ደኣ ፍሬሽ ተጠቂምክን ሽኮር ኣየድልየክኒ እዚ ፍሮዝን ግን ቁርብ ሽኮር የድልየ እዩ ሕጂ ነዚአን ብሓንሳብ ክጥሕነን እየ ማለት እዩ ቀፂለ እምበኣረይ ምስ ጠሓንኮን ማለት እዩ እዚ ከዓ እቲ ብኬሪ ድቕርበሉ ሕጂ እዚ ቪምቶ ክገብረሉ እየ ኣብ ከምዚ ንፎርማ ድኾነ ማለት እዩ ወላ ጣዕሙ ከማን ይህቦ እዩ ኣዝዩ ጥዑም መቐረት ህቦ እዩ እቲ ቪምቶ ከምዚ ትሪኣ እንደለኽን እምበኣር ኣብቲ ጥርሙዝ ከምዚ ገይረ ኣኽቢበየ ኣለኹ ቀፂለ እምበኣረ እቲ ጁስና ድጣዓናዮ ናይ ኣናናስ ኣብኡ ክገብሮ እየ ማለት እዩ ከምዚ ትሪኦ ዘለኽን ፅቡቅ ሕብሪ ይህቦ ማለት እዩ እዚኣ ድማ ተዳልያ ኣላ ማለት እዩ እዚኣ እታ ጁስ ገበርናያ ምስ ሃሩር ኣዝያ ጥዕምቲ ተዝሕለካ ማለት እዩ ካብ ድገብረካ ዓይነት እዩ እዚኣ ከዓ እትያ መግብና ከምዛ ትሪኣ ዘለኽን ምስ በሰለት ነዚኣ ትመስል ማለት እዩ ብዙሕ ምብሳል ኣየድልየኒ ጥራሕ ናይቲ ሶስ ጣዕሚ ንክወስድ ማለት እዩ ሕጂ እዚኣ ምስ ባኒ ወይ ከዓኒ
ሩዝ ክንምገባ ንኽእል ማለት እዩ ኣነ ብዚ ፒታ ብሬድ ተጠቂመ ኣለኹ ኣዝያ ጥዕምቲ እያ ቀላል እያ ቅልጥፍ ኢልካ ትሰርሓ ዓይነት እዩ ብዙሕ ግዜ ኣይትወስድን እያ በቲ ክንኣትኮና ተስፋ ገብር እንተ ደኣ ደስ ኢላትክን ከዓኒ ሼር በልዑ ኢኽን ናብ ካልኦት ኣሕዋት ናብ ፈተውትኽን ናብ መሓዝትክን ሼር በልዑ ኢኽን እንተ ደኣ ደስ ኢለክን ኣብ ኮመንት ፀሓፋ ኢኽን ክሳብ ብካልእ ቪድዮ ድምለሰክን እምበኣር ንኩልኻትክን ኣብ ዘለኹኖ ሰሰና እዩ